آکھاں حال سݨیندا پیاں میں ول اوندا۔ حال یار ایویں ہے کہ میں اوکوں ݙسے کم۔ اچھا۔ اپݨا اے نی ودا حضور بخش کے۔ ہاں، ہاں۔ اوکوں میں ݙسے می کم تے اوں جیڑھا نا کیا کیتے، اڳوں جیڑھا نا مغرور تھی ڳئے تے ایویں۔ اچھا۔ اوئے سیاݨے آہدن، ہاں۔ جیویں مثال ہے، ہاں۔ جو ذات دے شتیر تے کرڑی نال چنبے۔ خیر ہے، ذات دے شتیر، آ مرے، ذات دی کرڑی شتیر نال چنبے۔ اوہا، اوہا، اوہا۔ ہاں، ول، اچھا، اقبال۔ ہاں، تے ول اے ہے کہ بس او آکھݨ پئے ڳیا کہ یار توں، تیݙا لیول کائنی حساب دا، توں ٻئے حساب دا بندہ ہے، ساݙی پہنچ کتھاں تے تیݙی پہنچ کتھاں۔ او اپݨا مطلب لیول ݙسݨ پئے ڳئے۔ ول میکوں ذرا مطلب او تھئی، میں کہ یار بندے ایجھاں نال یاری دوستی بندہ نہ رکھے۔ چنڳی نہیں لڳدی۔ جی ہاں، جی ہاں۔ کیوں او ٻئے حساب دے لوگ ہن، اساں ٻئے حساب دے لوگ ہیں۔ جی ہاں۔ اچھا، ول انہیں کوئی تیݙے اتے کوئی چوری دا پتہ نہیں آہدے ودے ہن، پتہ نہیں۔ او آہدے تاں ودے ہن، میں ایہو تاں انہیں کوں آکھے، میں کہ یار مہربانی کرو، تساں ذرا نا ساݙے نال اے کھاتا نہ کرو۔ ول نکلی چوری متاں انہیں کنے ول دے۔ ہاں، چوری اݙاں نکلی ہے۔ ہاں۔ تے ایہا چیز تاں میں آکھے انہیں کوں۔ او سیاݨے دی مثال ہے۔ علی پور دیاں سئیں، ہاں۔ اوہے چور تے اوہے ڳئیں۔ اے گھنو، اے سیاݨے دی مثال ہے، کݙے مرے بندہ۔ ہک تاں اے سیاݨا فجر دا میرے متھے لڳے، ایکوں ٹیشن ہی پٹھا لڳا ٻیٹھے، میکوں سمجھ ہی نہیں آندی۔ اوئے مرے ڳالھ سُݨ۔ ہاں۔ علی پور دیاں ڳئیں تے اوہے چور تے اوہے سئیں۔ اوہے سئیں، ایویں، ایویں، ایویں۔ ہاں، ٹھیک ہے۔ ایویں ہے، تاں ایویں سُݨائے پہلے۔ اچھا، ٹھیک ہے۔ ہک میݙا اݙو چیتا پٹیا ٻیٹھے، اݙو ولا توں میرا چیتا خراب، تیݙا کوئی اڄ پٹھا ٹیشن لڳا ٻیٹھے، کیا ہے؟ اچھا، ول؟ ول کیا، ول انہیں کوں میں ایہا ڳالھ کیتی ہے، میں کہ کاکا اساں ڄٹ بندے ہیں، مہربانی کرو ساکوں، اساں اے جھل کم کولو نہیں او کریندے، اساں غریب بندے ہیں، ڄٹ لوگ ہیں، ساݙے اتے نہ تھپیجو، مہربانی کرو۔ او پہلو سیاݨے آہدن جو کتے کوں نہ سنبھالیا تے کن دے پچھوں مل پیا۔ ہیں؟ کتے کوں نہ سنبھالیا تے کن دے پچھوں مل پیا۔ اوئے کن کوں نہ سنبھالیا تے کتے دے پچھوں مل پیا۔ چوری انہائیں کولوں لدھی ہے۔ ٹھیک ہے نا؟ میں ایہا ڳالھ کیتی ہے، میں کاکا پہلے بندہ اپݨی چیز سنبھالے، بعد تے کہیں تے ڳالھ کرے۔ کیا بندہ ہݨ یار ڳالھ کرے۔ اساں میں کہ ڄٹ بندے ہیں کاکا، ساݙا کہیں نال ݙیوݨا لاݨا کائنی، محنت میں کریندا پیاں، میں کہ کاکا اساں ڄٹ بندے ہیں، ساݙا کہیں نال ݙیوݨا لاݨا کائنی۔ اساں شریف آدمی ہیں، محنت مزدوری اپݨی کرینے ہیں، اپݨی کھانے ہیں۔ ساکوں کیا کہیں نال، اللہ معاف کرے۔ او سیاݨیاں دی مثال ہے۔ وت کیڑھی سیاݨی دی ہے؟ جو او آہدے نی جو گاجراں بھوتان تے ڄٹیں دا اڄاڑا۔ اے ݙے اوئے، توں سیاݨیاں دیاں مثالاں نہ سݨوا، چٹ تھیویں، چوتھی مثال ݙیندا پئیں، اوہا پٹھی ݙیندا پئیں۔ اوئے، ڄٹ بھوتان تے گاجراں دا اڄاڑا۔ ہاں، اوہا، اوہا۔ میکوں مطلب سمجھ آ ڳئی ہے، میں اوہا ہے۔ ہاں، بس ٹھیک ہے۔ ہیں؟ ٹھیک کیا ہے یار، توں فجر دا میرا چیتا غرغان آ کیتا ای، میکوں تاں سمجھ تیݙی نہیں آندی، اڄ تیرا کوئی ٹیشن پٹھا لڳا ٻیٹھے۔ اے یار، بس کر یار، اے ݙے۔